مرحبا بكم في دروس الإعلام الآلي مع الأستاذ بن شيحة من أجل متربصي التكوين المهني. مرحبا بكم. دونك توجور فيما يخص لا مينتونونس، سي لا سويت نتاع الكور اللي فات باسكو جاتي ان بو بيرتوربي فيه. دونك فوالا شفنا لو مو بيريفيريك، إلا راكم عاقلين لو كور مينتونونس اللي فات لو مو بيريفيريك بالعربية اللاواحق. دروك سؤال مطروح هو أن بما أن l'ordinateur هو غادي يستقبل لي بيريفيريك، سي لوي كي فا ريسيفوار لي بيريفيريك اي بوي كو لونيتي سونترال، الجهاز المركزي تاع لورديناتور. شرحنا باللي متكونه من ان بواتيي وكي نملؤوه يدوفيان اونيتي سونترال سوف ترتبط، هي تسمى اللي غادي سي تيل كي فا ريسيفوار تو لي بيريفيريك بغاو سوا لي بيريفيريك انترن تاع لورديناتور كيما باغ اكزومبل لو كلافي لا سوري اي ليكران، soit les périphériques extérieurs, à savoir l'imprimante, modem, etc., tout ce qu'il y a comme périphérique. Donc, j'ai l'étude de la face arrière de l'unité centrale. D'habitude, toujours je fais étude de la face arrière de l'unité centrale. Donc, le khalfi, l'ilgiaz makazi. Vous avez ici une petite image qui est un peu approchée de la face arrière. Donc, qu'est-ce que vous avez ici comme fiches? Ça s'appelle des fiches. D'accord? Bon, il y a des fiches comme ça, mais toujours j'essaye de rectifier. Les stagiaires. Donc, vous avez là, on dit plus fiches. Mais les fiches, les ports. Donc, ça, c'est quoi? C'est un port. C'est le port VGA. C'est le port VGA. Je vais l'écrire ici. Donc, VGA. Voilà, VGA câble. Jette. Hop. Le câble VGA, le voici là, c'est le câble VGA, c'est qui va permettre de relier l'unité centrale avec le moniteur. Déjà, l'écran. On dit qu'elle moniteur. Le moniteur, voilà. Les écrans, l'isme technique, c'est les moniteurs. Ok? Le moniteur, وهو الشاشة سوف يرتبط مع الجهاز المركزي عن طريق le principe VGA. Donc كلمة VGA هنا ce sont les fiches VGA. شوفوا مليح في كلمة VGA راهم جاو ثلاثة أشياء. جات la fiche VGA اللي راه قدامكم هنا، جا le port VGA, on dit aussi connecteur VGA, وجا هذا complet c'est le câble VGA. هاي راه مكتوبة هنايا câble VGA. Donc راك تشوفوا les VGA، تعلموا معايا أسماء تقنية. On dit c'est un port femelle à 15 trous. هاكا نقولوا. راك تشوفوا femelle il y a des trous. والعكس نتاعها c'est le port mâle. كيما هنايا la fiche VGA راك تشوفوا c'est une fiche mâle. لا المال ها هو هناك تشوفوا هنا هاد ليماج قدامكم هنا، جيسبر كون تبان شويه، نكبر شويه هاد ليماج هنايا. دونك vous avez تحت هودت voilà, vous avez ici le câble VGA, c'est un mâle. Voilà, هنا c'est un câble un peu spécial, c'est mâle femelle. Donc le mâle on dit c'est une fiche mâle. هاي لهنا تانيك à 15 toujours parce que 15 c'est normal يكون كيف à 15 pin بالعربية ترجمتها في الدروس تاعي قلت إبر 15 إبرة. donc connecteur ou bien port, le port VGA à 15 trous, la fiche VGA ou le connecteur VGA fiche VGA à 15 pin إبر. ربما يبان لكم بلي راني ندقق بزاف، ولكن لا، جواب لا، مانيش ندقق بزاف. il faut تعرفوا الاشياء باسمائها باسكو العالم ما يرحمش. ومن ديروا اون ريشيرش وتكتبوا دي vous allez faire des help، تحوسوا في لي هيلب ولا ديروا دي ريشيرش، تكتبوا كيما هكا سور جوجل، تحوسوا باش تقروا رواحكم برواحكم، تعلموا رواحكم برواحكم. جوجل ما يرحمش، ولا الكتب ولا وسائل البحث ما ترحمش تعطيكم الاسماء بالاسماء التقنيه كما تشوفوا. هاو كونيكتور كاب VGA. بعد عندكم دونك في الدراسه تاعي تاع لا مينتونونس كيما قلت لكم في اول شطر منها ندرسوا لو ماتيريال انفورماتيك. لو ماتيريال بديت بالاورديناتور، عرفت لو ميكرو اورديناتور ولو بي سي، وعرفت لو ماك
والانواع تاع لو بي سي المحمول اكسيتيرا لو اول ان وان اكسيتيرا. ها هو اول ان وان بعد غير نوريكم هنا رابيدمون على خاطر كنت ما درتش عليه تفسير جيد. لو اول ان وان ما بانش هنا. فوالا سا سي ان اول ان وان دو لا مارك ايبل. سي ان ماكينتوش اول ان وان. كيما تشوفوها هو تشوفوا شاشه كلافي سوري. كي تشوفوا شاشه كلافي سوري كيما هذا ثاني هنا شاشه مونيتور، ما نقولوش ايكرون نقولوا مونيتور بيان سور قلناها صاي. دونك مين تشوف شاشه ايكرون ايكرون كلافي سوري مرتبطين معاه ديريكتومون سي ان اول ان وان. معناتها سؤال مطروح ها هو اول ان وان قدامك هنا. اين الجهاز المركزي في الاول ان وان؟ où est l'unité centrale concernant le PC l'ordinateur all in one؟ الجواب موجود بداخل الشاشه. دونك سي ان ايكرون اي unité centrale en même temps. سي بون تفهمنا. دونك نعاود نرجع الربط ما بين relier unité centrale avec les périphériques. هنا تدخل لا فاس اريير نتاع l'unité centrale. علاش نروحو نشوفو لا فاس اريير de l'unité centrale pour voir les connecteurs, les fiches. Voilà. Déjà هذا اللي راه يبان هنايا ça s'appelle le port LPT1. ها هو parallèle. يسموه le port parallèle. Ça s'appelle le port LPT1 ou bien le port parallèle. Le port VGA. ها هو. Donc le port parallèle راه يشبه le VGA, à savoir c'est un port femelle. Le port VGA c'est un port femelle à 15 trous. Le port parallèle يسموه LPT1. C'est le port اللي كان يسمح وللآن مازال تانيك pour recevoir les imprimantes et notamment النوع من les imprimantes يسموهم les imprimantes matricielles الطابعات المصفوفة. وهي c'est des imprimantes اللي ils impriment à travers l'aiguille. Le principe تاعهم l'impression c'est à travers les aiguilles. On va voir ça inchallah. Ensuite ça s'appelle le port série. يسموه le port COM1. C'est un port mâle à 9 trous. Port femelle à 25 port mâle, astaghfirullah, port mâle à 9 pins. نقولوا mâle, c'est pin, c'est pas des trous. Ça c'est un port femelle à 25 trous, le VGA port femelle à 15 trous. Ensuite vous avez le LAN. هنا LAN ça veut dire le port réseau. Les USB toujours راهم غير يزيدوا فيهم ومازال يزيدوا مادام ما قدوش. نهار الاول لي زورديناتور بداو افيك 2 USB من بعد ولاو 4 6 8 باسكو كلش راه اون اس بي. دونك مادام لي بور يو اس بي لي مانيفاكتوريي يزيدوا فيهم مادام خير. هادو سي لي بور بي اس 2. clavier souris, le clavier avec la couleur violette, souris avec couleur verte, c'est des couleurs standards. هنا تشوفوهم violet vert. C'est les ports يسموهم PS2. C'est pour relier les claviers et les souris اللي كانوا قبل ما يجي le clavier والسوري اللي دروك راه en USB. كلش ولا USB. LAN port réseau. هذا le port réseau اللي بديت به في الكور réseau c'est la fiche RJ45 اللي هضرت عليها. OK. J'ai parlé de la fiche RJ45. Je reviens. Donc je mets ici RJ45 connector. عرفها كي داير connector c'est bon. Voilà, c'est le port la fiche réseau. هاي راه معروفه كاع الناس يعرفوها لا فيش ريزو. وشرحت لكم في كور تاع الريزو باللي لو كابل ريزو اللي راه قدامكم هنا على الانتيريور فيه 8 تاع الاسلاك هما لي كولور تاعهم l'orange orange clair orange blanc. هذا نقولوا orange blanc orange blanc orange vert blanc bleu bleu blanc vert marron blanc marron. Voilà 8 اسلاك و8 اسلاك هادو مصفوفين سي دي بير اون بير كدير 4 تاع لي بير 4 بير. Voilà, donc RJ45. Là, je vais ajouter ici port, c'est en français. En français, on dit port RJ45. شفتوا كلمة كونيك ها ولا جا. راك تشوف اسماء تقنية على شي يعاونوا اسماء تقنية. كي تكون متيقن من الاسم التقني تاعك تكتبه جوجل يريبوندي له. وجوجل ما يكذبش كما يقولوا مسيو جوجل نو مون جامي عمره ما يكذب يجيب الحقيقة. دونك هنا ها هو لو بور RJ45. ou en général le port RJ45 يجي وحده هادو زوج. ça s'appelle كلمة تقنية تعلموا معي كلمة تقنية on dit des témoins lumineux. voilà أضواء
En général واحد c'est la lumière verte ضوء أخضر والثاني هو عبارة عن ضوء أحمر أو بنفسجي. Ils jouent toujours avec le port RJ45 كيما هنا ils sont intégrés. ها مالا بنفسجي اللي قلت عليه ou bien rouge ou c'est le port vert. Donc هاد les ports هادو اللي يجوا avec استغفر الله les témoins lumineux الأضواء اللي يجوا avec le port RJ45. Le vert من أجل التوضيح بأن يوجد اتصال. C'est pour montrer qu'il y a une connexion. Ça veut dire إلا كان le câble يكون مقطع في الطريق par exemple أو لو كابل في الجهة الأخرى ما راش مربوط مع أي حاجة راه وحده مدلي كيما هكا قاعد أو لو كابل لافيش RJ45 الأخرى اللي ملهيه راها برونشي افيك ان اباري بصح لاباري هذاك راه مطفي. الوغ كاسكيليا هنا الضوء الأخضر ما كانش. باش الضوء الأخضر يكون مشعول يخص يكون لاباري هنا مشعول لافيش مديورة هنا الخيط صحيح مليح من جهة أخرى لافيش الأخرى مليحة وراكبة في لاباري تاعها زاوج ومشعول تانيك هنا يجي الضوء الأخضر. وإلا كان الضوء الأخضر مطفي افيك لي دو اباري تاع الديبار وتاع لاريفي والكابل مليح والزوج مشعولين والضوء أخضر ما قداش هنا صافي دير لو كاب تاعك راه مقطوع في الطريق خصك تفيريفي الكاب تاعك ولا تبدله. صاي هذا الدور تاع لو تيموان لومينو فيغ. لو تيموان لومينو اورانج فيما يخص لو RJ45 الدور تاعه ماشي يشعل يرمش كيما نقولوا يرمش يكلينيوت. En français on dit c'est un port c'est un témoin lumineux clignotant. Un témoin lumineux clignotant ضوء ينبض أو يخفق. هو il va montrer سوف يرشدك بأنه يوجد هنالك ماشي تواصل حركة أو حركية في هذا الخيط. هذا الخيط qui veut dire il y a un transfert de données. Voilà, il y a un transfert de données. يوجد إرسال واستقبال معلومات. OK, يكون ينبض. Ensuite, qu'est-ce que vous avez ici? Le port RJ45. نرجع la face arrière de l'unité centrale. Donc la face arrière de l'unité centrale, c'est des ports. D'accord? هادو ثلاثة c'est les ports de l'audio, son. Donc باش تكون لك نتايا efficace avec la face arrière de l'unité centrale تاعك avec les câblages اللي غادي يربطوا لك les connectiques, on dit les connectiques. Pour être fort في الدومين تاعك informatique et même les autres domaines تعاونك تانيك استعمال أسماء تقنية وزيادة على استعمال أسماء تقنية أيضا حاجة مهمة جدا غادي نبدا فيها التمييز. تميز في لي بور في الاتجاه تاع لي بور. فوالا كي veut dire كاين دي بور d'entrée de données des ports de sortie de données وكاين دي بور de entrée sortie. نعاود بالعربية يوجد منافذ. لي بور هما منافذ من أجل إخراج المعلومات منافذ من أجل إدخال المعلومات ومنافذ من أجل الإدخال والإخراج. مثلا هذا هضرنا عليه سو لو بور RJ45 le port réseau تاع la fiche réseau. Est-ce que c'est un port entrée ou sortie ou entrée-sortie? جواب c'est un port entrée-sortie دخول وخروج معلومات يخدم les deux sens. Le USB تانيك c'est un port entrée-sortie. كيما هنا les fiches audio هادو le audio le rouge en général c'est le port pour entrer les informations تاع الميكروفون من أجل إدخال المعلومات. Le port vert c'est le port de sortie des informations باش الصوت اللي راه في l'unité centrale يخرج vers les baffles à travers le vert, c'est une sortie. Le bleu en général c'est une entrée, ça s'appelle in. وفاش تعرفوها تانيك كي تشوفوا كلمة in وكلمة out. كلمة in c'est un port d'entrée de cette information. تشوفوا كلمة out تعلموها مليح. كي تشوفوا واحد مكتوبة حداه out ça veut dire que c'est un port qui va sortir les informations. Entrée-sortie c'est in out. Voilà. Donc شفنا un peu les câblages. نرجع rapidement. قلنا le port série. ها ولا قدامكم شوفوا كيفاش كي تكون متيقن من المعلومه تاعك يجي الرد مباشره. لو بور سيري ها ولا كي سميناهم هادو دي بين إبر. دي بين إبر. دونك سي ان بور مال. فوالا لو بور سيري يجي مال.
لو بور سيري راه تقريبا روح من لي زورديناتور لي فاس اريير، ولكن باقي فيما يخص بون كي نقول لا فاس اريير سي لا كارت مير جماعه. كي نقول لا فاس اريير لونيتي سونترال، كي نقول لي بور دو لا فاس اريير لونيتي سونترال شكون هما؟ سي لا كارت مير، باسكو لا كارت مير هي اللي جابت هاد لي بور كي نركبوها في البواتيي، هي اللي جابت لي بور هادو كارت مير. باسكو الوجه فوالا الوجه اللي راه خارج نتاع لا كارت مير، ها شوفوا هنا سي كارت مير، هادو سو سون لي بور اللي خرجوا منها، سو سون لي بور. بون سا سي ان شيما، سي ان شيما دو لا كارت مير، مي لا فاس فيزيبل كو حنا في لافليتي سونترال لا فاس اريير نشوفوا ما هو مرئي من عند لا كارت مير، لي بور تاعها هما اللي يبانوا. اوكي j'essaie d'agrandir un peu, je sais pas si ça va apparaître bien, non ما طلعوليش دي زيماج شابين هنا. فوالا نرجع. دونك كنت نقول لو بور سيري يسموه تاني كوم ان، شوفوا مليحه هاو شتو كتب كوم امبورت، فوالا هاو طلع الرمز تاعها شو كي داير un rang, un trait et un rang. Donc, le port comme 1, c'est le port qui permet de relier, c'est un port un peu spécial. Hein. Qui par exemple, concernant la mise à jour des démodulateurs numériques. Les démos numériques, les télévisions, la mise à jour, par exemple, en général, avec le port. Parce que les démos numériques, à l'arrière, le port. C'est le port série. Donc, le port série, le COM 1, موجود في الاورديناتور وموجود ايضا في العوالم الاخرى خارج الاعلام الالي، اسافوار مثلا لي ديمو نيميريك. ميم لي زاباري كاين دوتر اباري، دي زاباري الكترونيك، دي زاباري نيميريك ماشي لا ينتمون الى عالم الاعلام الالي، ولكن مجهزون بهذا المنفذ. دونك هذا المنفذ هذا سي ان بور série, serial port, en anglais serial port, c'est le COM 1. Donc c'est un port spécial qui permet de communiquer. أنا فيما يخص التجربة تاعي في الإعلام الآلي كي بدينا مع لي زورديناتور، لو كوم 1 هذا كان يربط بين لورديناتور ويربط مع لا سوري. فوالا لا سوري الأولى اللي جات، لا بروميير سوري الفأرة الأولى اللي جات اون كوم 1. من بعد ولت رجعت اون بي اس 2، هاي مكتوبة قدامكم هنا كما قلتها في الدرس، بي اس 2 بورت. من بعد ولت اون يو اس بي. Donc le clavier ou la souris, le clavier ما كانش كان واحد البور واحد اخر سبيسيال ولا ديسبارو يسموه لو بور دين، سي ما ميموار اي بون يسموه لو بور دين. دونك لو بي اس 2 من بعد سي كلش ولا اون يو اس بي. باش نكمل vous avez le port parallèle. Le port parallèle هو le LPT1 اللي قلت لكم عليه pour l'imprimante. C'est un port femelle, port femelle à 25 trous, كما قلت لكم. La preuve هي درتي هاي لا 25. Donc هو la couleur تاعه en général c'est le rouge, voilà c'est le هذا le rose هذا. ما يجيش la couleur bleue. هنا طلع bleu ما نعرف علاه طلع، مي نعرفوا حنا باللي يجي كما هكا. هو يربط مع l'imprimante. En général c'est pour relier l'imprimante من نوع imprimante matricielle. L'imprimante matricielle كتب إبسون، شفتوها؟ إبسون هي لا مارك هي دوميني لي زامبريمونت ماتريسيال، سي مارك علامة تجارية. دونك كلمة إبسون ليست كلمة تقنية ولكن تعتبر كلمة ولا علامة تجارية. هاهما لا بالك شفتوهم لي زامبريمونت ماتريسيال اللي كي امبريمو يديروا الحس بزاف، يديروا زقا بزاف، صوت كبير. هما سي لي زامبريمونت تري ايكونوميك، اقتصادية جدا، تطبع ارتكازا في لا تيت دامبريسيون تاعهم، رأس الطباعة على الإبر لي زيكوي، نقولوا امبريمونت اغبي. دونك نرجع من جديد. لو بور باراليل الفرق بينه بين لو بور سيري، لا ترانسميسيون دو دوني elle se fait en parallèle. نمط نقل المعلومات فيه ينقلها بشكل متوازي. اما لو بور سيري لو كوم 1 نمط النقل هو النقل متتابع، سيري متتالي. فوالا دونك من هذه ان شاء الله كملنا، والدرس المقبل ان شاء الله نبدو في لي زادابتاتور. عقلوا عليها تبغوا تبحثوا من دروك. هذا سي ان مود كي مو باسيون انا بزاف، نبغيه بزاف، لي زادابتاتور.
لي زادابتاتور. ها شابين بزاف. انا لي زادابتاتور سي لو موند اللي نبغيه بزاف، واسع، عالم واسع جدا. الكورس جاي من دروك بحثوا عليه لي زادابتاتور. شكرا لكم ومع السلامة.